الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توانبه گلی حوال و گیره نیجا امج امثله گهشتنه سیغا منصرانه گلی حوالان جیرا هم اسم و زمان دیگوتن، هم اسم و مکان، هم مصدر میمی و سه سیغی وی هنه گلی حوالان منصران، منصران، مناصرو. منصرون اسم و زمان، اسم و مکان، مصدر میمی، یعنی منصرون هم جیرا اسم و زمان دیگوتن ناوی زمانه، یعنی دما کو او تشت که کرن، زمانه کو او تشت کرن، زمان آلیکاریه. اسم و مکان ناوی جه کلوی آلیکاری تکرن، مصدر میمی ناوی آلی کرنه بخواه. جا چمات بجنوی مصدر میمی گلی حوالان لورا سری ویدا میم هاتیه. مثلا نصرن مصدر غیر میمی بی یعنی سری ویدا میم نهاتیه. مفرد بیجه کی مفرد نه تسنیه جمعه معناسی یاردم ایدجک زمان، یاردم ایدجک مکان، یاردم اتمک. یعنی آلی کرنا فلان زمانه، آلی کرنا فلان مکانه و آلی کرن. یعنی بیجه که کلمه که لی سه تشتان خدا دحوینه، هم زمانی را تیگوتن ناوی زمانه، هم ناوی مکانه، ناوی جه، هم جی ناوی آلی کرنه بخواراجی تیگوتن منصران. منصران اسم و زمان، اسم و مکان، مصدر میمی تسنیه اوای دی بی جبونا دودیان گلی حوالان معناسی یاردم ایدجک ایکی زمان، یاردم ایدجک ایکی مکان، یاردم اتمک. آلی کرنا دو زمانان، دو وقتان، آلی کرنا دو جهان، یعنی دو جهان دا آلی کاری کرنه و معنا آلی کرن بخواشی تیتن آلی کرن. مناصرو اسم زمان، اسم مکان، مصدر میمی جمع معناسی یاردم ایدجک جمع زمان، یاردم ایدجک جمع مکان، یاردم اتمک. مناصرو اسم زمان، اسم مکان گلی حوالان و مصدر میمی هر سه تشتینجی، هم اسم زمانه، هم اسم مکان، هم مصدر میمیه. جمعه یعنی کومه پرجماره معناسی یاردم ایدجک جمع زمان، آلی کرنا کوم زمانه، یاردم ایدجک جمع مکان، آلی کرنا کوم مکانه، یعنی گلک جهان دا آلی کاری کر، آلی کرن و یاردم اتمک و آلی کرن. مثلا مجلسون، مجلسان، مجالسو مرد کاره گلک چی دینی سری قیاس بکه، یعنی جه رونشتنه، دما رونشتنه، رونشتاندن. آن دو دما رونشتاندنه، آن دو جه رونشتاندنه، آن دو رونشتاندن. کوما دما رونشتاندنه و کوما جه رونشتاندنه و کوما رونشتاندنه. دما کو جمع به مجالسو. ام گهشتن اسم آلت گلی حوالان، اسم آلت امش بیر نکن سری ویدا میمکی زیرته او جسته حبسی غیوی هنه گلی حوالان منصرون، منصران، مناصرو. مثلا مصعدون، مصعدان، مصاعدو. منصرون اسم آلت مفرد معناسی یاردم ایدجک بیر آلت، یعنی آلی کرنا به آلتک، آلی کرنا آلتک. مثلا مصعدون یعنی آلی کرنا کو هلکشاندن پیچیده به کجا آسانسور را تیگوتن، یعنی او چون هاتن به آلیکاریا چه چید به آلیکاریا وید ملزمه چید به آسانسور چید به او چون هاتن جور و چون آن خار و هاتن به آلیکاریا وید چید به، یعنی اما بی او چون هاتن به آلیکاریا آلت چی بود. چاک مثلا معرف ببیجه نصرتو منصران یعنی من به آلت کی آلی کاریاوی کر. منصران اسم آلت تسنیه معناسی یاردم ایدجک کی آلت، آلی کرنا دو آلتان. نصرتو منصران نه یعنی من به دو آلتان آلی کاری کریه. مناصر اسم آلت جمع معناسی یاردم ایدجک جمع آلت، یعنی من به کوما آلتان آلی کاری کریه، به گلک آلتان ما آلی کاریا وی کریه.
ام گهشتنا مصدر بنای مره گلی هوالان او جی کو نصرتن نصرتان نصراتن سه صیغه وی هنه نصرتن نصرتان نصراتن وکی نظرتن نظرتان نظراتن یعنی نصرتو نصرتن مجارک آلی کاری کر نظرتو نظرتن مجارکی نیری کتبتو کتبتن مجارکی نویساند یعنی او تا گلی هوالان تای وحدت جراتی گوتن جارکی افادت که نصرتن مصدر بنای مره مفرد معناسی بیر کره یاردم etmek جارک آلی کرن دما کو معرف گوت نصرتو نصرتن یعنی من جارکی آلی کاری کرن نصرتان مصدر بنای مره تسنیه معناسی iki kere yardım etmek dema ku من گوت دو جارن ما آلی کاری کریه ده نصرتانه بگوتن جارک به نصرتن دو جار به نصرتانه نصراتون مصدر بنای مره جمع معناسی جمع کره yardım etmek یعنی کوم آلی کرن یعنی پر آلی کرن نه کو جارک دو هری هندک سه جار آلی کرن یعنی نصرتو نصراتن یعنی من به کوم جاران آلی کاری کرد ام گهشتنه مصدر بنای نو گلی هوالان او جی سه صیغه ویانه نصرتن نصرتان نصراتن yani harf seride zert geliyor havalan. Nisraten mazdarı binay nev mefred manası bir nev yardım etmek. Yani cüreyek, çeşidek ali kirin. Mesela devam erigo nisraten yani dve mirvasık perabine ku mana var zanin nasartu nisraten azimeten. An ceyyideten min alikariye ki mazın an alikariye ki rınd kir. Lar eva alikirne ki rınd an alikariye ki mazın çeşidek, cürek ali kirine. Ye küçük heye, ye mazın heye, ye navini heye. An alikariya be peran heye, an alikariya be nasihati heye, an alikariya be nişandayini heye. Ev hemi cüre alikariye ne geli hevalan. Nisratan mazar binay nev tesniye manası iki nev yardım etmek. Yani dö cüre ali kirin. Ve yakın men hem alikariya maddi kir, hem jim alikariya manevi kir. Eva dö cüre ali kirine. Nisratun, mesela nasartu nisratin. Yani men çekir be gelek cüreyan, gelek çeşidan ma alikari kir. Mazar binay nev cema manası cem nev yardım etmek. Yani men gelek cüreyan alikari kergeli hevala. Khudai diluvan haskirna alime dilimete vanda şirin bike almeki be amel digel ihlası para me bike me bigerine juan kesin ku rastiye dibejin rastiye dikin o rastiye dijin. خدای دلوان ما ده هر دو جهان دا کیف خوش و دلشاد بکه انشالله ما بهتر جی بگیم تا مراز المی رند و خوش امانت خدا بن بمینن ده خیر و خوشید